تو گورکو کہ من تنی ساعت تو باور نکنے ہچ کس پہ کار رو نجت۔ بلے دگہ زانن تو منی پارٹی ءِ سنگت ئے۔ تی کار چی ایں حالا؟ کار مچ ایں۔ منا سنگتے ءَ سئے بلڈنگ وتی واسطہ بستگی۔ پت، مات، برات، گوار، چک، درو یک جاگہ ایں، درو لاپ ورگا ہمے گازیل کشی ءَ گوں۔ گورکو، گازیل کشی؟ ہو، گازیل کشی۔ تو زانے گازیل کشی چی اے، چچو زر ریما؟ روے؟ چون ات بگوش، این روگ کہ حالا کجے شی؟ کئے؟ ہم تی سنگت، ہم گازل کش۔ دیم کیسگا نہ، کش کیسگا بچار نی۔ نہ گورکاک، تر ہر چی کہ ما بگوشن تو ہنچو چپورتی بکن، ہر چی ما ترشن تو یک حبری در بیا۔ شمبل، سئے روچے مرد منت ما گپتگاں، تئیگی راضی کتا کہ ترا ببارت گوں۔ کئے شی؟ تو شر ہم زانے، انی کئیت ایں۔ کمبرے نہ۔ کمبر؟ شی من جاہ یارو۔ شی تی سنگت ایں۔ شی ہنچی نی تو۔ باور کن شی ہنچی بدمگزے۔ بلکہ لوٹے نہ روئے۔ اے تو گوشے کہ چا؟ آ بریں کہ تو چپ دمار۔ کلام ہور، باور کن یعنی من ہنچ ترسوں۔ یعنی تو ای سفر ہنشی ہم استیں دگہ، من زانوں۔ بابا تو برو، کمبرا من زاناں، بہترین دست فرمان کمبرے گیں، بہترین آ تو چچو ماشین اشی آبندی کتا، اشکتا نا، تئی مقصد پدا کاریں، اے ہر روچ کہ مرزا رواں کایاں، 400، 500 ہزار تومن پول لے گوں، ہر سفرے کہ تو گونے 700 ہزار تومن تئی مزیں، ہر ہفتگ 400، 500 ہزار تومن تئی پول باں۔ ہمے کنگلاؤک کشی ہمراہ یک گال نے جابجا کن، شہ 10، 10، 20، 20 ہزار تومن پول داں۔ تو بسم اللہ کن، برو کار کن۔ تئی مقصد کار ایں۔ یعنی دلون پہ چوید بگوشوں ہو، بلے ہمشی کہ تو گوشے کہ آبندی و شان یکم کہ ترساں۔ شمبل تو ہچ پریشان مبے۔ تو بسم اللہ کن، برو کار کن، تئی مقصد زر ایں، تو بیکار ئے، زر ریما زر، برو کار کن، منی گپا بگر، چیا پریشان ئے؟ تو چیا شو برو؟ برو، ہچ کٹکا مٹکا مزیر دل توکا، برو، برو کار کن۔ شر۔ کمبر چے حال ایں؟ وش ئے، رد ئے، ٹائٹ ئے؟ گورکوک، بلکہ ہمشی انت تی سنگت۔ جند نی۔ ترا چون، تو چو ترسگا ئے؟ من وچی کہ راہ نہ دے۔ بابا برو نند اودا وتی جاگہ ءَ، ترا مگندی تو ترسگا ئے، تو ہرچون بترسے تو زر نہ کمائینے۔ برو نند وتی جاگہ ءَ۔ گورکوک، اش ماشی ہیچی، شی شاگرداں ہاں بندی با۔ ما ترس، برو ترا مگندی تو ترسگا ئے، برو نند وتی جاگہ ءَ، برو جلدی برو۔ اوڑے شمبل، تو گوشت من یاں گازل کشی؟ ہاں۔ کمبر جان، شمبل کار کت نہ کن، گازل کشی کت نہ کن۔ اچھا شمبلی، تو کت کنے؟ چہ کنگلاں آندی زان کہ تو کت نہ کنے۔ پہ امیت خدا، اگہ شما مئی استاد بی، ماشاءاللہ دست پرمان زبریں مندی۔ سکیں ما۔ تو زانے ای کار چونیں کاری؟ زانے چینچو گرانے؟ ہاں، گندگو۔ شریں، گڑا بیا سوار بہ۔ بیلو۔ ہنو۔ برو سوار بئے۔ مرچی گو بانداتی نہ لوٹی، روزیگ آتکا۔ بسم اللہ کن، برو۔ اڑے گورکوک، ترکاری نی؟ بچو کمبر، من نام گورکوک نے، رامین ایں۔ تو سرپد کنگ لوٹے؟ عجبیں قصے شمارا گوں۔ گورکوک، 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 گورکوک۔ مردم عجیب غریب ایں، چند دپا دے، چند دپا دے، یکے سرپد کنے بوشی رامین، دگرے پاد کے گورکوک۔ ننداں کارگاہ یک بار لگ۔ لڈینو یا شر؟ شر۔ اے نادرو، تو انشاءاللہ کہ اگر تو لامتروک برو آئی، ای سفر من گو تو ہوروں، دگہ منی چکاسہ گوشانی کار ببی انشاءاللہ، تو مارا دگہ قبول کنے پہ ای کار۔ ای کار باز خطر است شمبل۔ من بلکہ گیشی چہ 100 رند یک بار مران داتو تیرش کتا۔ بل تو زانہ کئی کمبر گپت کن؟ کمبر چوشکا کہ ہچ کئی گپت نکن، من علمو۔ تو نہ، من تنی چو سورہ ندیست ندرو۔ گوشگ را چو ہش۔ تو بچا، بیت کن لامتر بروہ۔ چی وقت ترسی تو دوڑے؟ او، نہ، نہ۔ ترسک کہ من ہیچ تئی وتی عمر نہ ترسوں، باور کنے۔ ایشان کمبر، شان پچی سر جادہ آن نوشتہ 95 چوشان مجا صورت۔ شان باز دل سیاہ بتگ، این تابلوان بازگ لکتہ و رنگ کتہ جتہ۔ پہ من دل اگہ ما شما لامتر مرویں، شان دل وش بی۔ آ، شاباش۔ کمبری کار بیمہ ہا؟ بیمہ چی شمبل؟ بیمہ چی؟ بیمہ چیه؟ بیمہ، بیمہ صحت و سور، بیمہ عمر، بیمہ کہ ما شما بیا بلا چپ کو چیزی۔ ای کار مردم یک سال بکن تو یک عمر بنند و با۔ ای کار بیمہ شیگه۔ تو لہم رو۔ بیمہ عمر چوشن کہ مردم اگہ ہر چون بو، انشاءاللہ آگی دوار مردمان دگہ دلجمہ، اگہ وتی نمند۔ اچھا، بیمہ نی، ہاں؟ اے شمبل، بیمہ چیا کنم من تو؟ ما وت ہنچیں مسوٹی آتگیں، بیمہ چون کنم؟ اوڑے من تو بیمہ مبین، تو من بجن بتر اکی نہ مروچی۔ بیمہ۔ بچہ چم نہ چاری تو چم بستہ کار۔ چی؟ آہ، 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 آہ۔ چون انت کمبر جان؟ نہ، یعنی شاباش، شاباش کمبر۔ واقعی رانندہ۔ نہ، تو پیسر بل چیے گوا؟ کمبر، تر چونے، مروچی تو سک لام روے تو، بلکہ پہ شمبلی ہاتریں۔ کمبر، بیا سوت، چی لام روگی؟ چی اون گو کمبر جان؟ من اش مران داتا، ہاں؟ من گو ترش مران داتا؟ نہ، یعنی من گو کہ کئی تون تر چو مران بدنت۔ بلے واقعی تو مرزی رانندہ یے ہاں۔ جاہ یے۔ ہاں، چوش ات گو گرا۔ بچہ من دست چون پہ درد۔ آہ، بل زانے، کمبر جان، تو یک کاری بکن۔ در بہ وسط جادہ۔ شی وسط ما شما یکی لیچینی۔ بری ندرو۔ اے اللہ، تو وت زانم من نزان شی چوشیں کاری۔ بو، من دل و دست و پاد پہک درا۔ شی چونیں رانندگی کن۔ ہر چی بوشن شی ہمایگی۔ مسوٹی۔ بلے اکثر منو۔ بل دیم شی و دل ڈاڈ کن۔ آوڑے کمبر، تا چینی؟ تا چینی؟ آوڑے شمبل، چون ات بو؟ آہ، آہ، کمبر دل بدکو، دل بدکو۔ سلام واجہ، جوڑ تو برابر ہے؟ ای منڈی میگم واجہ۔ کمبر جان، انی چی بکنین ندرو؟ تو شمبل کمک کن بار لڈن، زود۔ شریں قربانو۔ بس جای، جای، جای۔ تو نه عرب جنان چاپری کسی بین۔ بگیرین۔ چیز کن، چیز۔ برابر؟ دست درد نکنه، وش۔ وش، خدا۔ ماشاءاللہ، میاره۔ چا شمبل، آ بیمه گپ که تو جت، من ترا چیز بگوشم۔ من زانم تی گپ چیه۔ وھدی سیٹھ دوران و ای ماشینانی که لوٹت ما شما رو بجنن، تو هم الم زانے که بیمه ضرور ندرو۔ نه، من لوٹت ترا بگوشم که مردین چوک و جن چوک و سنبالا کن۔ رندا که مرت و شد، خدای میار شکن۔ استاد، استاد، ای تی گپ رد انت۔ مردم که مو بیمه آگی جن چوکی دستگی۔ چی؟ دیگه بری گپ نجنا۔ پا چی؟ زن من چی گوا؟ زن بیمه ها چه محرم که بی مردم جن چوکی دست هم بگی؟ بیمه زن تروزت ناکوزت تو محرم تره، آن نتونم بیان جن چوکی دست بگیرم۔ نو بیمه تو هم بیا بگی؟ شمبل، ما شما اسلامی کشور توکا زندگی کنیم، پسار اوش۔ استاد، منی گپ شی نه۔ منی گپ شگیں که بیمه زن مردمی که مردم نامحرمی دستی مگی۔ جن چوکی دستگین کمک مدد شکنت۔ من گوشم شما سیٹان یا چوشی که مارا بیمه مکنی یا که پہ بی جاٹی تو۔ چی گو؟ من جاٹیو؟ آو! یعنی من جاٹیو۔ من نزانت۔ من تنیدی نزانت بیمه حق نی۔ می جن زہگی دست بگی۔ ها، بیمه چی حقه؟ می جن زہگی دست بگی۔ راست گوش تو۔ بلے استاد، بیمه آ دنیا و جواب بده، مار چیکاره؟ بازی نفری دستی گپته و بزن۔ تو ای راها اینچی سیٹ با که دیگه بیمه تر پکار نه۔ بلے خدا مکن که یه پیش آمدی ببی۔ من گوشم بیمه حق، بیمه ضروره کمبر۔ یا الله۔ انچو شمبل بابا؟ کمتر ندرم۔ تر چونه؟ اشهد لا اله الا الله، اشهد ان محمد رسول الله۔ یا خدا، وشی برس۔ شمبل، وت کام در مکه پدرا۔ بچه شمبل، باندا صبح همی جاگه ساعت 5 محله۔ شر۔ کمبر جان، تو هر سفر من لبز کتا بری مرز سرا۔ ای سفر که شمبل بری، منم ببر۔ من بازین گوشگان گورکو که گلاش شمبل برون۔ تر دیگه رندی برون انشاءالله، پریشان مبه۔ ادام چا؟ اولی رندا چه زر هبری نیسته۔ چه دومی رندا هر رندی من تر 50,000 دیون۔ گڑا اگه مرز پچ ببی، چه آ نیمگا جنس مینس یارن تی زر هم گیشتر بی۔ هفته چون رند ره؟ هر چکر 50,000۔ اگاں مرز پچ ببی و هچ وڑیں مشکلے مبی، هفتگے شش رند کناں۔ زانا هموک وہد مرز پچے، هنو پچے؟ هاو نا۔ شر۔ باور کن، بچار شمبل، باندا مالا ادار 5 ہمدا ببے۔ منی آبرو ءَ نہ برئے، بدلبزی نہ کنئے، ما سئے روچے کمبر منت گپتگ ءَ تئیگی کہ ترا گوں وت ببارت گوں۔ ساعت 5 زانتوں۔ وش۔ تو دنیگا ہچ نہ کتگ، ژند پند ئے، اللہ ور رحم بکن تئی واسطہ کہ تو باندا بیائے۔ شانش پہ داتگے۔ نورس من گوشتگ ات ہم رپتو۔ پہکان گوشتہ تی کورسان بدیاں۔ پہ من دل داتگ شے۔ ماما، سرکارم۔ ہبرنگاری و لیب جاہ نگوشو ہاں۔ من زاناں تو آن نہ من۔ ہنچین جاہے کہ برابر برابر ایں۔ ہنو کشان داشتہ کناں ہاں شاہیشان و جن چوکانی۔ وشیں کاری۔ تو ہمیشہ من گوشتہ دو چیز بدار۔ یکی کہ وشیں کاری ببی، چار کرانت برسی، دومی شی کہ بیمہ ببی۔ بلے ہر دوک نہ۔ چار کران نرسی۔ مردے کہ گوشی اکثر سیٹ بہ تو۔ من تو گوشی اکثر سیٹی چون کام رون چارونی بارے، ہنچین کشی گوشی من اکثر سیٹ بو۔ پدا ہم بیمہ زان چیگہ؟ ہو اندگہ مروچی۔ گوشی بیمہ حق نیستن کہ مردم جن چوک دست بگیت، نامحرم۔ بیمہ مکن وتا۔ نوکی ہبرے دش کتا گڑا۔ بلے سرکار تو ہم دل پریشان تو تو۔ من گو باریں تر چون بی۔ من گو نکنه کہ نورس چہ ہمدانن تو دل پریشان بہ شمبل متونتے ہرج درجش بدنتے۔ نہ، من ما من وعدہ ایں۔ تہ نورس و شاہی و چوکانی ہمدانن ہرجش من گردے۔ تو ہم جوش نہ جنہ۔ من ہنچو دل پریشان تی دلوں۔ من ما مار ہچ کنی جستا۔ وت سار بدار۔ من کشواندلان درد کنه۔ ہمی کاره۔ نہ کہ گال نکان گازائلی۔ رند تر گوشن چونیں کارے۔ لہت گال نتن۔ شریں کارے۔ دل پریشان نبہ۔ سہت سوری مان نیست ندرو۔ این چسپان گوشن من بندل بجن تے مروارے۔ ببخش مزن۔ مراد مرتو۔ آی، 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 آی۔ شامبل، تر چون بوتا؟ آ، دی من ما تو ہبر کت نکوا۔ کش بندل و مروارد۔ آد نصر و نصری۔ پچی تو کجا بوتے؟ آہ، اے جوستی مکن۔ مروچی سنگتی مار پرماتہ بریں بوشکیان گازالی بار کنیں۔ من کہ آجوری چیز نکتہ، ہنچین بوشکیان بار کتہ، ہنچین ہپتادی تو بیاہتے بچارتے، اصلا جانم کوٹ کوٹیں بخدا۔ آی، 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 آی۔ گازائیل بار کتہ؟ چیان چا، بلکہ خدا ہم حیر کو پہ ما شما ہم کاری چیزی من در گیت۔ جوش ہے مجن۔ ای چسپا من بندل ندرون بجن۔ اصلا ہیچ صورت نکنو۔ ہر جا من راہ یہتگوں، کشون درد کرتہ، ایدم درد کرتہ، پادانو درد کرتہ۔ چارن چون بوتہ؟ بچارے تواری بند، چاری کہ زنگ جائی و چوک وقتا۔ کہ ہنچین موقع زنگ جا۔ چاری کہ بدائی جواب بدے۔ بیار۔ شمبل، ما تیگی شام نکوتہ، زو بیا کہ شام کنی ما شما۔ جوڑ واجہ میری، منتوار۔ شمی شمارہ گندیں باور کہ ما انچ گل بیں۔ منتوار۔ ولی آقای میری، این گزارش دو روز طول می‌کشه، یعنی زمان‌بری خورده. من مشغول کاری هستم، اگه خدا بخواد. می ورزش‌های بومی و سنتی. آه. آه، یکی نی پہ من بندی۔ حالا دستون توسے گزارشان نویسگ۔ آخ، مروچی ہم کہ گازائلون بار کتہ۔ یا خدا، یا دست پہ گازائل کشی، یا دست پہ گزارش نویسگ۔ نداری ہم سلیں چیزی خدا جان۔ کنگلا ہم مسکرہ کتہ۔ اڑے کنگلا ہر کارے مکن، ادا مرو، نپر چپری مکن۔ نو من بوتگوں اے کنگلا بدتر۔ باندا بوشم شان گزارش بگر۔ وتون برون گازائلی۔ یا خدا، خدا جان، اگہ ہم قرار من اے کارا بکنوں، دائمی کارے مبیت ہاں۔ ہنچو کہ گورکو گوشی من یک بر دگہ سیٹ بوں۔ ندروں پہ تو ہمل جان، ماشا سیٹ ریں دگہ۔ دگہ پہ تو ہر چیز تو انام بگروں۔ دگہ تو یا پت بی کہ 10 بر گازائل کشی بکن، چی لوٹے تو؟ نہ شمبل نہ۔ فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی، عرضهٔ با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی، فروش به قیمت مصوب کارخانه، با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبهٔ دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبهٔ مرکزی، زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبهٔ چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. مبلمان فراز، کلکسیونی از بهترین برندهای ایرانی و ترک، انواع مبلمان اداری، خانگی و سرویس خواب، تخفیف ویژهٔ جهیزیهٔ عروس، اولین نمایشگاه اتاق کودک و نوجوان در چابهار. چابهار، بلوار امام، روبروی اورژانس 115. تلفن 054 35 33 39 29. به ما اعتماد کنید، ما بهترین ها را برای شما می‌خواهیم. به هوش باشید، به گوش باشید، در انتظار یک اتفاق خوب باشید. لذت بخش، زیبا، سرشار از آرامش و آسودگی. یک اتفاق در همین نزدیکی هاست. منتظر ما باشید. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهدین، هفت برندهٔ هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزهٔ نقدی و ارزندهٔ دیگر را پشت سر گذاشتیم. جایزهٔ 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 50001377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کنندهٔ انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهر بازی پارک لاله، بالاتر از جانبازان 26. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. نه شمبل، نه. گورکو، گورکو کہ می پارٹی نہ آتگا؟ کمبر شان گوشوں۔ گورکی نہ آتا؟ من زوتر آتگ من گوشوں، ہیں؟ او گورکو، کمبر نہ آتا، کمبر۔ اوہو، نوں من زانت تو پچوشے۔ ما حیران ایں ٹیر پچے جواب نہ دے۔ ما ای گوشیں گورکو۔ گڑے رامین، رامین، رامین جان، نوں جواب بدے۔ تا کہ منا نوشے رامین، من جواب نہ دیاں۔ تنو کہ ما ترا گو رامین، تو بگو کہ می پارٹی کجا ایں؟ ما مرو ہمکار ایں، برادر ہمکار۔ می اولی روچ کاری ایں۔ پہ من دل نہ آتگا نا؟ نہ قربانا، نہ۔ کمبر بغیر ترا چون رو؟ من گوشوں۔ ہاں؟ آ انگت تی ودار ءَ نشتہ، پمیشکا تو سکیں زبریں مردی ئے۔ ڈڈتریں شلگ ئے تو اے ملک ءِ۔ تو مئے واسطہ آبروئے سر نیات قربانا۔ مارا بچار، چچو منت کشتہ کہ ترا وتی گوما بہ باگوں۔ بلے تئی واب سک بازیں۔ رپتاں۔ تو گورکی نزانشی بابا، کمبر مار برتہ ہیت کارگاہ زی۔ کش و بندل بوتیں، باور نکنہ۔ ای کمبر چون کوزی؟ ماری برتہ، من بیچارگ و چار ہنڈ گوشتگی کہ ہنچی ہپتادی چیز کن۔ ماشین و پر ہپتادی کرتہ۔ نو مروچ من نبارتن گوا، من دوشی جند پند واب کپتہ و مروچی۔ نہ، نہ دراں، تو کاری مردے نئے۔ تو شر ہمے لائب جاہ ءَ سر کپے بکنے۔ گازائیلی پارٹی بانگواہ کہ در کایاں، رواں تا کہ زورا کایاں گوں ہنچو زرا۔ گورکو، باور کن من دوار کول داتہ من روں سرکار۔ نو من چون بکنوں؟ من باندا سر سباہ یوں۔ نی مشکلیں، نی مشکلیں کہ کمبر ترا گوں وت ببا۔ فکر نکناں نی ترا کمبر ببا گوں وتی گوما۔ بدیم ترک ناشتا کن۔ اللہ وت رحم کن۔ چون دی نان تی سپرا نیست۔ شاہی چمانو پاچ کن۔ دیم ناجمی زاگان صبح ناشتا رفت مدرسه و. شمبل ماهاله رفته سر کار. دوشی چه من بیهوش بوتم، بیهیال بوتم، بگوشونه که نگن بگیره تو بیاره رندا برو کار سرا. بیا تو زاگا بزور. هنشو چیرگین کاری هه که شی سر صبح ماله رفته دنگا. شر نزانم. هرچی که بیت، مشمار لاپ دند نمورین شواری. بیلی هبران شان چه هبرین کنی؟ بیچاره شمبل وت گرفتار وته. ما هم یه هتی سری دول بوتگه. سلام علیک. سلام. زن تو نرفته سر کار؟ کار سرا شته گم. بله مگوش که چی بو. نیم ساعت من زودتر مرستینو، واب مکپتینو، رستگ تو الان کار سرا اتو. بحت که نکن یاری مروارد هم شگین، گوش چکه گلگ داره. زانشی هنچوشی سرمستری کاری که رو حاضری دن تو یته. تو کجا سر گره؟ شی هنی لوٹیت برو که نگنی بگیری تو بیاری. هنی که تاوا آتکگه برو نگنی بگیری بیار. نورز برو نگن بگی بیاری. ما وت رو. واشه. انگت نمنه؟ خوشتر دوزی و چیرکنزی؟ اڑے چیه منو؟ نمنه، نمنه. من چیه منو؟ مردم کاری کنت منی؟ من هنچو از سرکا منو، منو. واوڑے حکیم. ماشاءاللہ باتین ترا. یعنی تو انگت نمنه که داره سیم بره، اے ملت شاهدن تمام. حکیم، چاله. او شمبل جان، شوگری رسته. بیا، بیا بابا جان، تو وت، تو وشان سرپد کن. شما من گپتگ تو دوزی کتا. واجہاں، اگہ شما من نزانید، شمبل جان من زانتے، زانتے من چونیں مردی ہوں. تمام من ترا زاناں. واجہ مروچی آتک سیم برگان با. من داشت و رفت و سر کار. داشت و رفتون تا دیستون یکی سر دیوار وپتا. رفتون یواش دیستون تا واجہ وابیں تمودا. دستی درازم به سیما. همو گپتون هنو نمنی. حکیم جان، تو علمه؟ ها. شی چیه گوشی؟ اگه من دوزی کتا، سیم و سر جا انتی. نسیسته. من دوزی نکته بابا. حکیم جان، چونه کاهه؟ ای واجه گوشی که من په دوزی و نرفتگم. تو شمبل جان، خبرانش را چون باور کنه؟ تو توه مردمیه؟ چون خبرانش را باور کنه؟ په دوزی نرفته سر دیوار، په چی رفته؟ واجه شمبل، تو و توهی مردمیه. شما پاکان زانی، هما سولی یه شمبل گپته که هیچ که گپته نکته، هما سولی گوری چو بالا چه. هنی شمبل جان، تو وت گوش. سر دیوال وپسگ مزنیں گناہی کہ منی بدبخت پلچ کتہ، چو گناہی نہ۔ تو دوزی نہ کرتہ، سر دیوار پچی وابے اودا؟ پچی سر زمین واب نہ رپتے، سر دیوار وابے؟ ہاں۔ ہمشی برابریں جوسی کہ تو منا کو۔ یا خدا، من نہ لوٹتم گوشوں، بلے شی من مجبور کنت۔ واجہاں، من دوشی شپکار اتوں۔ من سہی بوت اتوں کہ پری کیشوگراں یک دوزی ہست سیمان بارتیں۔ من یا تو ہمد وپتوں، من گو دوزی موزی چیزی چم مجنت سیمان بدوزی۔ چی در گناہی؟ سیلی کاری من کتا؟ او چی سیلی کاری؟ ہاں واجہ۔ شمبل جان، تو یک چیز بگو۔ واجہ ہم پہل کنے۔ حکیم جان، توی بل۔ وابو تو ییر کپ کلہ کہ منو گوتو کار ہے۔ خدا خیر بدن۔ خدا بچہ بگر ییر گیجی۔ گوتو۔ ای کار و بناہ چیاں؟ وابو شان چه کار کردارن؟ چونیں کار؟ من چون کتا؟ تو نکنے بلکہ تا ہم آیانی ہبران باور کتا۔ باور مر کہ کمش دے۔ بچوئے، تر چونے؟ من لوٹ بگوشم تر چونے؟ ای کار کرداران چیه؟ تو پہ وتی ما بزگ نکنے؟ یه روچی من دیسته، گوشی ته دوار نپاد تیچ که ای واجه وابه۔ راه رواجه، ای واجه وابه۔ تر چونے؟ نو من حیران سرگردان و مروچی تو سری دیوال چون واب کپتگے، تو نکپتگے، نترکتگے۔ همو واب کپتے؟ الان وشیں؟ وشیں کہ الان دیم ته سیاه کنن، برن ای بازار تها بگردیننت؟ وشیں کہ ببرنت پاسگاه، بجنن بچوپنت، پہ پہ نکورتگینا اعتراف کنن؟ بلے من چون کنوں؟ من ہنگت گوشوں منی ہبران دروگ نہ، ہچ کہ منی ہبران بروسے نکن۔ بابا، چہ تی ہبران دروگ نہ۔ من قبولے، واجہ تو دروگ بندے نہ۔ بچہ یک بر نوٹوپ بیاری۔ نوٹوپ؟ نوٹوپ بیاری؟ نہ، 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 نوٹوپ نہ۔ من نہ، نوٹوپ نہ۔ من دست بنداں نوٹوپ دیما، من توبہ چہ نوٹوپ۔ واجہ، ہو، راستی، راستی۔ ہاں۔ من چونی دستا مدے برن تو پاسگاہ۔ من ودا عذاب بو، چو وتا اللہ کنو۔ بل تو رپت پہ دوزی، من لوٹ شے بزان۔ ہاں، من پہ دوزی رپت، تو من کلا بگی، من ودا واب کپت، تو ہر چکی بگوشی۔ وابو مکن کارانے، وابو مکن کارانے۔ شمبل، آتی پشتا کس مبوشتی، نگن تمام بو۔ نگن نیست، شان گیشتر نگن نرسی۔ من ترا گوا۔ اشتگی پشت و ہچ کس میں۔ بیا۔ من بیل یاد کن۔ بوشت بلے۔ حالا ماشمار نام برسی من تر وش۔ رسی انشاءاللہ۔ احمد جوانه؟ جوڑ ڈاڈ وش۔ نوبت دیم برو۔ شمبل، ہیچ کار، یہ چه؟ من ترا نگوت پشت کسمه؟ ناکو جان، تو من گوا پشت و ہچ کس میل نانش نرسی۔ ای بیچارگان یاتا، ما ہشتن دیم و، ما گو بیل نانش برسی دیگه۔ من نزانم تو چونیں مردمے، شمبل۔ کمبل تو ہنچیں بے سار بے سوٹی مردمے، تو مارے ہم گنوک کتو چی کرا۔ بیا تو نانا بزور برو۔ اے پول بزور۔ ہاں۔ بچہ ہن محله نه، ساعت چند؟ اے مہلوک نان پچ بدے دیگه، شام پہ نان ہم بیچارگان دل سیاہ با، پچ بدے۔ واہ واہ شمبل، واہ واہ۔ راست گوشی ناکو شمبل۔ پہ دو نان واسطہ من برے انکرے راہ شہرا کرایہ بدے، من بازگیں روستا می یقین مار دو نان بدے مکن چو۔ یہ شمبل ہنر کن۔ شی ماری کشتی ہے کمان۔ تا من ہمودا رستوں، من ہیچ چارت نکو۔ یہ جسد ہمودا کپتگ ات، چش ات بگوشو پار بوتگ ات کلانچوک۔ یعنی بازیں مردم ہمودا زار و بیست، من نزانت بلے جاہ نیارت۔ شہر شہدور، تو وا گوت چمان دی یا کہ تر دیگری گوا؟ ما چی گوشی، تو چی گوشی؟ من گوشوں من رابطہ تو ہمانگو پہ پسی زورگ، پیشین جک گور، شہ ہمانگو کہ من بیر نگشتوں، سر ہما بلاہدائی پیچ۔ من حیران چونکا ماشی جل، چیری پول کپتگ، ہمچی بزنی بری۔ زن تو چیے دیستہ شہدور؟ شمبل، شمبل، تو بل متی پیشانی کے چکا من نپاس۔ اللہ مزنیں رحمے کتا تئی سرا، شر کہ تو گون نہ بیتگے۔ ما سرجمیں زندگی بنشتے تئیگی بنال تے شمبل۔ چیے؟ گورکو؟ چیے گوشیشی؟ چیے شہدور؟ تو صحیح نہ، سرپد نہ، کمبر مو۔ ہمیں مئے ہمکار، منی سیٹ۔ منند پہ شری۔ کمبری ہون بجوشنے گوتی ہون گون نبیتے۔ تئی سنگت، تئی سیادیں۔ گنوک تر چونے؟ ہاں، بیچارہ گو رپت ہمانگو پہ گزایل برگ مرز۔ شہ ہمانگو کہ بیر گشتہ من نزان چونکا بوتہ ماشی تہ شیپے کپتہ۔ یعنی چوشت بگشوں، اودا ہیچی پاش نکاتا شئی جسد، پکر مہمیں کدا یک اسمبلی چی ہارڈ دی مو جمتا۔ من حیران، یہ گازال کشی چه سود فائدہ یے؟ ہر جوان وت چو بزگ وار کنت و زہگان عذاب کنن۔ کمبر بوگا۔ کجا ورنا باور کن۔ شکرت۔ شکر خدا۔ او، بی ایمان۔ آیوش کمبر مرت و پر بوت و سوتک و شو۔ تو گوشے کہ خدای شکر۔ نہ یار جان، من دگہ بابتی شکر گرگوں۔ تو نزانے۔ شکر۔ بابا، آ شگرا کہ شمبل گری، من ہم گوشاں یا اللہ تی شگریں۔ بچا، گورکو کزا۔ واللہ، ما سرپد نبوت۔ ارے کریچ منی حساب چنچو بی قربان مر چارن کمبر نے۔ بلی بی ندروں۔ نہ قربان مر چارن جگر نماز نہ ساعت چونتے۔ کدام ورنا باور کن۔ تی قسمت نہ۔ وشی واجہ۔ مرو سبا۔ شمبل ترے نگن دست تو کجا رے دانا؟ لوگا۔ گت برا۔ من بر۔ سبا۔ واہ واہ، رامین پل۔ واجہ منتوار رامین جان۔ نیت توئے۔ چو وش وش اوش رامین، سو من دل وش بی۔ سلام استاد شمبل، سلام گرکی چالیں۔ جوڑ ہے ڈاکٹر۔ شی اچھا، پہ زور ما یکے ہیلدار تا کہ بگوشی رامین پہ دگرے آتکا گرکو گرکو۔ استاد شمبل، گپ پیش تو شی واج کمبر ماشین چاپ کتا، سوتکا وت ماشین نہ پور بیتگن، راستی؟ او راستے۔ ما انی سہیگ بیتوں، باز پہ درد بیتوں استاد۔ چہ لوگا در بیتوں کہ لوٹتوں من پت گدام بروں، لوٹی برو زرآباد پہ کار۔ یا حال من دا۔ زرآباد پہ کار؟ ہاں، پہ کار۔ گورکی، تو بگو زرآباد بچہ کار ہے؟ اوہو، منا بچار۔ پاک بیال بیتے ترا بگوشاں، مئے پارٹی ہر سال رواں زرآباد پہ کارا۔ سا کار مچیں۔ زرآباد چہ کارے ہے؟ ہاں، پکو استاد کار مچیں زرآبادان کشت و کشار ٹیمیں، کیٹگیں، گورجیں، موزیں، ہمبیں۔ من پت ہر سال گوچ سنگتاں روتیں زرآباد کارا، روچی 40، 50 ہزار تو مزنی۔ باور کن استاد۔ شمبل، من اے کمبر ءِ بیرانی ءَ سک پدرد بیتاں۔ نی اگر ترا یکے سپتے طلا داں، اے گازائل کشی ءَ سوچ، اصلا خلاف ءَ سوچ۔ دگہ کارے بارے ترا منگی بھی گوشت کنے۔ وش ندرو۔ پہل کن۔ سلامت بے۔ وش۔ گورکی جان، تو کجون گورا من نبرے گوں چوہ داں؟ بیا سوار بے۔ گورکوک، گورکوک، تو زانا گونگ بے بگوشے رامین۔ وش واجہ، استاد وش، اللہ بیار وش۔ بچے کیوں دار گئے تو برابری نا؟ شی چک لنکو کوبلکا؟ شی بچے دست ہچ کہ نتون بلگوشینی۔ من زانو شی نام تواری کاپگی دی۔ تو چو مکے دی گو۔ بچے پیسک نکن ہے۔ ہلو۔ سلام منفی۔ جوڑے؟ ما ہمے کر گور ہم نزدیک لوگا۔ ہوشار رے۔ ما کدی تون گپ جت، ما گو شر چمان سا۔ ما ہش کت ہا۔ من یا ہمو لوگا۔ شر۔ ہمے ہانی باش۔ خدا حافظ۔ بچہ تئی پتا گوشت بے لوگا، ہاں؟ دی بجان تر ہاں۔ مزار۔ جان۔ ہنچ کہ من پتے ہبر دو کنگ نبی۔ اگہ ملکموت منی ہبر دو مکن، بیا من جان و ساہ و نفس بگی سک شر، من بسوچی سک شر۔ او، یہ چی گپاں بچہ تو جنے؟ زبان گٹ گر۔ تب تو گوشت بیا حتما اشتاپی کاری ہست نی نا۔ اشتاپی کاری ہست۔ تو من پت جاہ ریم۔ من پہ گوشی چیز بیا ادا من زانو چی کاری ہست گما۔ تو زانے چی کاری ہست؟ تو بگوش بر چی کاری ہست، ہاں؟